انا كي نظني ديس دون لا انفرجي ديس دون يسد سيلي الاقفان فرنسا ريس جاي تروحو ان دات لاف جي اس كاسيني اي مولود ازول فلا كمولود ازول فلا وان ازول في ويكاد كذا تسمحتي السن مولود شيني تسقط تروحو ان دات لاف جي اس كارمام عندي بهذا الحال هكا انا عم واجه مدي بلاص ان بو بارتو عندي تروح جي اس كنت فات تجمي تيك تو انت تاكيرا يكيم ام كيك دوسات كيرا تروحو يواشو تاكيرا Bah, tout d'abord, c'est une finale. Je ne peux pas rater une finale. Déjà, des matchs de championnat, tu vas voir souvent. Tu te déplaces des matchs même avant la finale. Ah bah, c'est là que c'est une finale à ne pas rater. On ne peut pas la rater. Mais ce n'était pas facile au début parce que d'ailleurs, c'est français. Parce qu'avec le Covid et tout. Mais bah, voilà, j'ai fait le nécessaire. Et puis aujourd'hui, avec les Cotonou, bah, on est heureux d'être là. Très bien. سير من كوني سير من عضلة جياسكا توجور سير من دي جياسكا ونسير سير ماشي نخدمي هذاكي المين سير ميدنوسا نكوني قلع توجور كودس اوني فريمون بوزيتيف نو من كيني دي لعب ديكو من دي بوي الدوبيس اللي كيباكيا ما تشامي ذا ساكيا اسما كيني اسمي ثلا اسم خبات شطع دي مانيسو دوبيني اتاسو قومين ران كيني جي توجور دي La Jaskan adora la musique. Voilà. Et puis aujourd'hui, Claire Mouklandini Lhak. Tel merdique, tel merdique.